نشوفوا دابا باش لنا لا نوسيون ديال لا فورس نشوفوا لا نوسيون ديال لو شون. دونك لو شون هاد الكلمه شويه كتخلع. علاش كتخلع؟ بيان سور حيت فاش كتزيد شويه في الفيزيك كتلقى لا تيوري ديال لي شون كوانتيك، يعني في ميم شي تقريبا كتلقى هاد لا نوسيون ديال لو شون. دونك شنو هو لو شون؟ تو سامبلومون يمكن لي نديفينيه، دونك نعطي واحد ديفينيسيون اللي هي سامبل او الحقل اي توت. دونك يمكن لي نديفينيه de cette façon. Donc, et toute grandeur physique, donc et toute grandeur physique, malha qui prend une valeur, donc qui prend une valeur différente en tout point de l'espace. Donc, en tout point de l'espace. Par exemple, maintenant, la température. Donc, la température, par exemple, mais là, est un champ. Mais, le champ, les voies particuliers, donc, est un champ. Mais est un champ. Donc, on dirait, est un champ, le champ scalaire. Alors, le scalaire, c'est qu'on a la température, la chambre. Donc, il a dit, une pièce. Une pièce, la chambre. Bien sûr, la température, elle est distribuée. Maintenant, on a T1, T2. Maintenant, on a un chauffage. Un chauffage à la bras. Donc, on a bien sûr, il y a les points, on a mesuré la température. Le point il y a T1, on a تقريبا T1, on a T1, on a T1. ما حتى كنت كتبعد ولا température كتنقص. هنا عندك مثلا T2, T3, T4. يعني في la pièce كاملة في ما ميزوريتي لا تمبيراتور غادي تلقى واحد لا فالور. مثلا تلقى هنايا 30 دوغري، هنايا 27 دوغري، هنايا 25 دوغري، هنا 23 دوغري، هنايا 40 دوغري اكسيتيرا. يعني في اي بوين في ليسباس شنو كتلقى اون فالور دو تمبيراتور. دونك كنقولوا بان لا تمبيراتور اي ان شون اللي هو سكالير. على سكالير حيت هذه يعني لا تمبيراتور ما عمرك تسمع بان كاين اون تمبيراتور مثلا سولون اون ديريكسيون. ما كنقولوش درجه الحراره تساوي 30 درجه نحو الشمال او نحو الجنوب. كنقول غير 30 درجه وكنسكت. يعني سي اون بروبريتي اللي هي سكالير او سلميه. اوكي. L'autre temps, donc la température, mathématiquement, il y a T, X, Y, Z, ou bien sûr, qui varie selon le temps. حيت إلا خليتي هاد la température, مثلا طفيتي هاد الشوفاج هذا، التمبيراتور شنو كيوقع لها؟ كتبقى تفاري اون فونكسيون ديال لو طون، تبقى تنقص حتى تولي مثلا 25. يعني لا température ديال البلاد ولا ديال المدينة ولا. اوكي. دونك سي اون فونكسيون كي ديبون ب X, Y, Z et le temps bien sûr. كاين ان اوتر تيب ديال لو شون. مثلا الا خديتي في واحد لا كوندويت ولا واحد التويو فيه واحد السائل مثلا او واحد المائع، واحد السائل الماء مثلا. كنعرفوا بان الا بغيت ندرس لا فيتاس ديال الماء، مثلا هنا كيكون عنده اون فيتاس V1، هنا V2، هنا مثلا V3، هنا مثلا V4 اكسيتيرا. دونك هنا شنو كتلاحظ؟ لا فيتاس مالها سي اون غروندور اللي هي فيكتوريال. علاش فاش كنهضر على لا فيتاس كنقول لا ديريكسيون؟ مثلا دو A à B، مثلا دو A à B. دونك هذه سي اون ديريكسيون. دونك هذا كيتسمى ان شون دو فيكتور. دونك الا بغينا نشرحوا هاد لا نوسيون ديال لو شون tout simplement. Donc le champ يمكن لي نقول يمكن لك تشوف لو champ c'est une fonction يعني mathématiquement définie. يعني c'est une fonction اللي هي mathématique. c'est une fonction mathématique. كما قلت لكم يمكن لي نقسمها على champ اللي هو vectoriel بحال امثله ديال لو شون فيكتوريال، بحال لو شون الكتروستاتيك اللي هو لوبجيكتيف ديال هاد لو كور ديالنا. لو شون الكتروستاتيك فيتاس dans un fluide مثلا. عطيوني شي اكزامبل واحد اخر. مثلا موفمون ديال لي بارتيكول فواحد حتى هي فيتاس، حتى هي شون دو فيتاس. دونك ماشي مشكل بلا ما نعاودوها. وكاين كما قلت لكم لو شون اللي هو سكالير.
Le champ scalaire, le champ مثلا de température, le champ de pression. La pression, c'est une grandeur les scalaire. Donc, tu as la pression, ça dépend de x, y, z et le temps, bien sûr, etc. etc. Donc, on a des exemples, ok?